السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں ڈاکٹر محمد عباس کھروالا، تساں ݙیہدے پئے وے کے ٹی وی نیوز۔ ناظرین، اڄ اساں ہیں ٹائم موجود ہیسے دربار عالیہ حضرت بولن شاہ۔ بولن سئیں تے وادھن سئیں ݙو قبراں ہن، ݙو درباراں ہن اتھائیں کر۔ اے اتھاں کر ٻہوں وݙیاں ہستیاں ہن۔ اے ہک قدیمی قبرستان ہے۔ اے موضع قادر پور، اڈہ ظاہر پیر، تحصیل احمد پور شرقیہ اچ آندے سئیں۔ تے اور اے جیڑھا قبرستان ہے جگیر عباس پور دے وچ، دی حدود دے وچ ہے۔ اے بالکل ݙو موضعیں دے بارڈر دے اتے ہے۔ تے اتھاں کر دربار بولن سئیں تے وادھن سئیں۔ تے بولن سئیں تے وادھن سئیں the history ایہا ہے کہ اتھوں دے مقامی بزرگ ݙسیندن کہ اے رحیم یار خان توں فقیر ہن، اتھاں رہائش کیتا نے۔ ہوں دوران جنگل ہوندا ہا، اتھاں کر آبادی کائنا ہوندی ہئی تے جنگلات ہوندا ہا۔ او فقیر اتھاں ریہے، ان دے ݙو بچے ہن، بولن سئیں تے وادھن سئیں۔ تے بولن سئیں تے وادھن سئیں یعنی کہ بچپن توں تھوڑے جوانی اچ، تقریباً 15 سال دی عمر اچ، غالباً 14 سال دی عمر اچ ایویں ہن تے آپ وصال پا ڳئے تاں انہیں دے والدین انہیں کوں واپس گھن کے ونڄݨ، یعنی کہ پچھلے اپݨے وطن تے، رحیم یار خان آلی سائیڈ تے ہن، وطن تے گھن تے ونڄݨ پئے تاں او انہیں دے یعنی کہ جیڑھے میت اتھوں کر ونڄݨ جیڑھا مشکل تھی ڳئی، نہ اݙے نہ ونڄ سڳدی ہئی، جتھوں اتھوں مقامی بزرگاں نے فیصلہ کیتا کہ اگر اتھ نی ونڄ سڳدے تاں انہیں کوں اتھائیں دفن کرو۔ تاں آپ اتھائیں دفن ہن۔ تے آپ دی کرامات اے ہے کہ اتھاں سابقہ دور دے وچ کہیں دا اگر کوئی جانور بیمار تھیندا تاں اتھائیں کر جانور ٻدھ ویندے ہن، او ٹھیک تھی ویندا ہا۔ تے یا کوئی اتھوں کر ہی ایں جنگل دے وچوں، ایں حدود دے وچوں کوئی لکڑ جو بھنیندا ہا، او جیڑھا ہے بیمار تھی ویندا ہا، او اکھیں توں نابینا تھی ویندا ہا۔ تاں جے تک او اپݨا اتھاں لکڑ ٻاہر اتھوں دی، یعنی کہ ایں حدود دی لکڑ وی ٻاہر نہ ونڄ سڳدی ہئی۔ تے اتھاں اے بھائی ملک امین صاحب کھڑن تے ایں سئیں ݙسیسو بولن شاہ سئیں دے حوالے نال۔ ہاں، او سئیں جیڑھا اتھاں کر چور آوے ہا نا، او اتھوں کر واپسی مال گھن تے نہ ویندا۔ ساݙے بچپن دی ڳالھ ہے، اساں خود اکھیں نال نظارہ اے ݙٹھا ہوئے۔ باقی ڳالھ ہے اللہ دی رحمت ہے، جݙاں دے اتھاں کر دفن تھین، ساکوں کوئی ݙکھ تکلیف کائنی۔ تے باقی اے ہن رحیم یار خان دے، وݙی تاݨ ماریا نے، اݙے نی ونڄ سڳیے شودے غریب۔ باقی ہݨ جیڑھا اساں انہاں دے سہارے تے آئے، اللہ دی رحمت ہے ساݙے اتے۔ جیڑھے ویلے جیڑھے کوئی درد بلا جائی ہو تھیوے تاں اساں انہاں دے پیراں جھکدے تے اللہ رحمت کریندے۔ اڳوں تے ݙیکھو اللہ چنڳائی کرے انہاں دی۔ تے جیڑھے وݙے ساݙے ٹر ڳن، باقی ہݨ آن بچن نویں عمر۔ جی ناظرین، اے تساں سݨ گھدا ہوسی، بولن سئیں دربار تے وادھن سئیں دربار تے علاوہ اتھاں کر بہت وݙی ہستی ہے استاد حاجی غوث بخش صاحب۔ انہیں دا وی بولن سئیں تے وادھن سئیں دے نال ہی آستانہ ہے۔ تے آپ موضع قادر پور، جگیر عباس پور تے آس پاس دے جتنا موضع ہن، پرانے دور دے وچ جݙاں تعلیم کائنا ہئی تاں انہیں نے پوری زندگی جیڑھا ہے اللہ دا قرآن پڑھائے اور اپݨی پوری زندگی جیڑھا ہے مسجد وچ گزاری نے تے فی سبیل اللہ اتھاں ایں علاقے دے وچ قرآن پاک دی جیڑھا ہے تعلیم ݙتی ہے۔ تے آپ دی کرامات ہن کہ ساݙے اکھیں دا ݙیکھݨ نے کرامات تاں ایہو ہے کہ آپ اک جیڑھا ہے کہیں کوں اگر صفرا تھیندی ہے، او اک پڑھ دے جیڑھے ہے، جیڑھیاں ݙلے اک پڑھ کے ݙیندے ہن تاں او ہک گھنڈی بݨیندے ہن تاں او گھنڈی جیڑھا پیندے ہن تاں او صفرا چھوڑ ویندی ہے۔ اچھا، ٻیا ایہو ہے کہ آپ کہیں دا جانور اتھاں کر جیویں دودھ ݙیندا ہا تے او نہ کھڑدا، کوئی جانور یعنی کہ غصے تھی پوندا، او جانور دودھ نہ ݙیندا، اوکوں نظر لڳ ویندی ہئی، تاں آپ ہک تعویذ بݨا تے ݙیندے ہن۔ او آہدے ہن کہ اے تعویذ ہئی، اے تعویذ اوندے ایں کن اچ ونڄ تے، ایں جانور دے کن اچ ونڄ کے آکھ کہ خواجہ صاحب مل پونن، توں نی ملدی۔ تاں او جانور جیہو جیہاں جانور یعنی کہ ہوندا، اونکوں نظر ہوندی ہئی، او ہوں ویلے یا کھڑدا نہ ہوندا جانور، دودھ نہ ݙیندا، تے یا او جانور جیڑھا ہے بالکل کھڑ ویندا، یعنی کہ او دودھ ݙیوݨ پئے ویندا۔ تاں آپ دے وسیع کرامات ہن۔ اور اے میں ݙسیساں کہ استاد حاجی غوث بخش صاحب او ہستی ہن کہ جیڑھے دور دے وچ تعلیم انہیں ݙتی ہے کہ جیڑھے بچے ہوندے ہن کہ ہوں دوران انہیں نال جتیاں کائنا ہوندیاں ہن، انہیں دے کپڑے ہوں دور دے وچ ایویں کپڑے ہوندے ہن کہ یعنی کہ اور گندے جیہے کپڑے ہوندے ہن اور چھٹ آندی ہے، تاں آپ انہیں کوں وی تعلیم ݙتی نے۔ تے اے ݙیکھ گھنو کہ ساݙے موضع قادر پور، جگیر عباس پور تے آس پاس دے جتنا موضع ہن، تاں انہیں نے تعلیم دا درس ݙتے، اللہ دا قرآن پڑھائے نے تے فی سبیل اللہ پڑھائے نے، تے آپ پوری زندگی جیڑھا ہے مسجد اچ ہی گزاری ہے۔ آپ دی رہائش وی ہمیشہ بچپن توں مردے وقت تک مسجد اچ رہی ہے۔ جی۔